های شمالی انجام خواهد شد. بارها اعلام کردیم ما و عزیزان استانداران و مدیران استانی اعلام کردند که این استانها پذیرش مسافر ندارن ظرف روزها و هفته های آینده. قاعدتا خواهش میکنیم عزیزان قصد مسافرت به استانهای شمالی نکنند، چون بسیاری از عزیزانی که در مسیر هم هستند و در این ترافیک الان قرار دارند هم قطعا بازگشت داده خواهند شد و اجازه ورود به اونها به شهرها داده نخواهد شد، مگر سکنه بومی و اتومبیل هایی که به هر حال به نوعی اقدام ضروری انجام میدن یا بحث حمل و نقل رو به نوعی تقبل می‌کنند. موضوع دیگری هم که عرض کنم در مورد کاهش ساعت کاری کارکنان در ادارات، سازمان‌ها و ارگان‌های دولتی و عمومی هست که قطعاً با هماهنگی ستادهای استانی و استانداران و با مصوبه و تایید رئیس جمهور محترم، یعنی مصوب ستاد ملی و تایید رئیس جمهور محترم باید این اقدام انجام بشه و هماهنگی با مصوبات ستاد ملی باید منظور بشود. لذا هر گونه اقدامی خارج از مصوبات ستاد ملی در خصوص کاهش ساعات کاری قاعدتاً قابل پذیرش نخواهد بود و در هیچ استانی هم انجام نخواهد شد. من در مورد آمار اگه بخوام خدمت عزیزان عرض کنم، ما امروز در حقیقت یافته‌های قطعی آزمایشگاهی از بیماران مبتلایی داریم که احتمالاً 2 هفته پیش یا چند کمتر از اون مواجهه با ویروس و عامل بیماریزا رو داشتن و امروز با علائم به نوعی به ما مراجعه کردن و یافته‌های آزمایشگاهی اونها قطعی شده. لذا اونچه که امروز ما ببینیم کارنامه در حقیقت مواجهه با ویروس در ظرف 14 روز گذشته به خصوص هست و 1234 مورد قطعی رو ما اضافه بر مواردی که تا دیروز ظهر مشخص شده بود ظرف 24 ساعت گذشته داشتیم. این رو عنایت داشته باشن عزیزان، با توجه به فعال شدن بیشتر نظام آزمایشگاهی کشور، اینکه ما تا امروز بیش از 25 آزمایشگاه فعال برای تشخیص نهایی بیماری کووید 19 در سراسر کشور داریم، قاعدتاً بر سرعت تشخیص قطعی و ارائه آمار تاثیر گذاشته. به اضافه اینکه به هر حال ما نمودار صعودی ابتلا رو هم داریم و همچنان هم ادامه خواهد داشت، ولی نهایتاً 1234 مورد ظرف روز گذشته اضافه شده که به هر حال در روزهای اخیر یک رکورد هست. مجموع آمار مبتلایان قطعی و مسجل به بیماری کووید 19 در کشور با احتساب این موارد جدید به 4747، عذر میخوام، 4747 نفر خواهد رسید و از این جمع تا امروز که ما در خدمت شما هستیم 1413 نفر در استان تهران تشخیص قطعی داشتند که حتی به نسبت جمعیت هم عدد بالایی است. به هر حال الان تهران یک کانون به نوعی این بیماری تلقی میشه. و عرض کنم خدمت شما سایر استان‌ها هم در پایگاه اطلاع رسانی وزارت بهداشت و رسانه‌ها به تفکیک اعلام کردیم که عزیزان میتونن از اون استفاده کنن و روند رو به رشد و شیوع بیماری در استان‌های مختلف رو ببینن. آقای جهانپور خیلی متشکرم. یه اشاره‌ای کردید، خب بالاخره گفتگوها و اخبار متفاوتی اومده درباره ساعت کاری ادارات و حتی شنیدیم که برخی استاندارها هم تصمیم‌های متفاوتی گرفتن. الان از جایگاه ستاد ملی مقابله با کرونا چه تصمیمی دست آخر؟ عرض کردم کاهش ساعت کاری آخرین مصوبه‌ای که ستاد ملی کرونا داشت مبنی بر کاهش ساعت کاری برخی مشاغل یا افراد دارای بیماری‌های زمینه‌ای یا مادرانی که به نوعی بیماران خاص رو سرپرستی می‌کردن بر سر جای خود باقی است. هر گونه مصوبه‌ای در هر استانی باید با هماهنگی این مصوبه باشه که مورد تایید ریاست محترم جمهور بوده. قاعدتا مصوبات بعدی هم به زودی اعلام خواهد شد، ولی این نکته رو در نظر داشته باشید، این که ما امروز ترافیک رو داریم در مسیر استان‌های شمالی می‌بینیم شاید به نوعی نشون بده که ما بحث تعطیلی مدارس در کشور ما با توجه به الگوهای فرهنگی که موجود هست یا حتی تعطیلی ادارات اقدام خیلی موجهی نباشه و شاید ما لزوما نسخه واحدی مثل خیلی از کشورها نتونیم بپیچیم. واقعا این اخبار بسیار نگران کننده است که ما چنین آمار مسافرتی رو امروز صبح تا الان که من خدمت شما هستم در مسیرهای شمالی و حتی خیلی مسیرهای دیگه از مرکز یعنی از تهران داشتیم. من به طور جد خیلی صریح شفاف عرض می‌کنم، ما امروز همین تهران ما به نوعی به کانون بیماری داره شناخته میشه. این سفرها حتی اگه برای صله رحم و دیدار بزرگترهای خودمون هم هست، من خدمت شما عرض کنم ما داریم ویروس رو هدیه میبریم برای دوستانمون، عزیزانمون و آشنایانمون. قطعا این اقدام پذیرفتنی نخواهد بود. خیلی متشکرم.